خدا جو قسم اسا پاکستان توڑن تے چاہیو اسا پاکستان جے خلاف تھی ویا سی جے مو جو غیرت مند با مول جو بہادر با شہید رانی جو غیرت مند ور جے پاکستان کھپے جو نارو نانیا تا اسی نئے دیرے ما جلوس جی صورت میں پاکستان نہ کھپے جو نارو ہڑی باہر نکروں ہوا ائی اسی کرے دکھاریوں ہوا تا شہیدن جو خون رائگا نہ ویندو آئے